دم باش جارکدن سرسالا تجی پیروز به خوازن بزانبن که نها روشا سریکانیه کرد لسریکانیه مانه یا نه رژه کردان لوی باجری چه خاص مایا؟ ایوار باش تو تماشاوانی آرکر و سالان هلوجی و الملتی ما وليت والبنابرية پیروز دکم هیوی مثالان هو سالا خیره بشبو ملتی ما باجار سریکانی و گندواری و زیده 2 سالا بویه هات داگر کرن جهلا ارتشا ترکی و او چک گروپ چکدار ایگ خود حسبین سر اپسیونی جوی چاقید حتی نها مخابن ت زیگنالک پوزیتیف جوی دوره نهاتیه جبری 2 سالا او حتی نها بوک باجار و گندواره باجار سریکانی هاتی دا بشکرن نابینا وان گروپ چکدار ده ملت سریکانی بلاغ وقتا ارتشا ترکی ایریش کر راست ایریشی باجر کر و در فتش ملت رچه نبو مال خو ملک غراد خو درخن و او خانیه وی ملتی دکانه وان پیدویه چاندنیه گشت وان چکدارا دست سر و تالان کرن و اشخور بکارتینن زویه خلق اشخور دچینن حتی نها او چکدار هند هندره باجردن راست او چکدار او مالبات وان چکدار ما مستساعدون بهتر خلقی کیجان باجاری سورینه براو اوه از نکارم بیجم بیتر خلقی کیجان باج از کارم بیجم جه حمد دوری سوری هنه ایجا ریجایا کیجان دوری بیتر اوه او زانیاری الجمع تنن بلا او کسی کرد دهندره باجار ده ایمانه قلك وقلك هندكن يعني تكارولو بجمير 30 حب او جي كسني ولو بعمر مزن دخانيه خدمانه ووقت بيجي قوتو يا برا امجي بمر ويا امي السر ملكي خو بمينه بربيها نكار مولو الرجا كيف تدم خلكن باجر ما مستساعدون بهتر يعني دنافا كامبا واشوكاني دانا يان دنافا باجارن ام بيجن كردي بكري يعني نها روشوان چيه بگشتي بگشتي روشوان روشك قلكي زحمته چي ايغ كتني كري لباجاري قامش لو ام بيجن لحسكي ولا تتمر ولا دير كيبه كريك قلكي بهاي وهرو تكليمه بدوستي مرهن واهلي مرهن قلكي غازنا دكن بلا كري قلكي بهاكر السروان او درفتا كار تني قاربن جيانا خو وكري بدن وكسي هندري كامبادي او جيانا وان نق انو تشيتر او جي قلكي زحمته قلت رخصتني ناف دولتي گرنگی نادن روشاوان و اداره پیاده و دسلاتا پیاده او جی تشتکی پیشکشی وان ناکه یعنی روشاوان جی قلکی زحمته و نبس او ملتي ما اهلي ما جباجار سريكاني وغندواري بنابربون حسكي ولا قامشلو پشتی گولو هیوی نما هیوی نما لبگر ایجا ایگ قریبو ایگ ریب دست کت برای خدا چو باشور رو نشتوک بنابر چه قدر کت اوروبا اویا قلکی زحمتی و مامستا سعدون تبیسکو مامستا زهیر دبیجه ایسال باش مالبات وگریان لزحمتي هاتن بيشاوان تفيوه كيج يعني بصدان مالبات وقريانا عفريني جي شهباي جي حلبه اف بيل اف تشان شمال جم خلق سريكاني جي چنابه
کەسێک کو واشوکانی دا د کامپین واشوکانی دا کەسێک کو بکرێ تو دبێژی ڕەوشەوان gelekî zehmete تو ئالیکاری جوان را نایên pêşkêşkirin sedem çi ye ew jî yanî bi pêlekê ranabin venagerin bajarê xwe serêkaniyê. Belê rewşa devera serêkaniyê wek bajar û gundewarê wê wilo ez dibînim cudahî tê heyne wek rewşa Efrînê ye. Lê min got lê serêkaniyê wexta êrîş kirin Turka û wan grûpê çekdar destpêkê êrîşî bajar kirin û eweya gihişt kes di bajar de nemîne û wek guhdar zanin ne deh roja timî teqînek wek bê xurt û sist wilo dan û stendinek wilo em bên med û cezir çêbû eweya wilo hişt bajar vala bivê adin ew ezmûna milletê me li Efrînê tê derbas bû ew تعاملا وان گروپê çekdar ne meqbûl ne insانî bi millet re eweya jî tirsek li cem milletê me serêkaniyê û dev gundewarê wê çêkir kes nema di bajêr de û piştî bajar vala bû gundewarê vala bû ew dever bû wek deverek çekdarî girêdayî mantıqa askeriyê muxleqa bi vî rengî ne ji hêla peyê dê di kesek karê derbasî wê derê bibe û ne ji hêla din jî semehîn ji kesekî derbasî. Tu malbat tu kes hewl dide ku berê xwe bide serêkaniyê û rastî asangiyan hatiye. Hewldan tuneyîk hene êgê dixwestin herin nas bikin ka rewşa milkê wan zeviyê wan xaniyê wan dikanê wan çiyê ewana di riya rêberar û pere didan heta gekarîbûn derbas bibana û bi rêk werê zehmetî. Got ji her du hêla de ne deselata peyê de û ne a çekdara rê nadin millet vegerin li himbera wê ew grûpê çekdar li bajarê serêkaniyê heta niha hundirê bajêr de werê xelk tê nabînin nû herin jiyanek normal bikin adin encûmena sivîl aga opsiyonê dameziran di bajarê serêkaniyê ma bes wilo nav aktiv nebû jiyanek sivîl çê nekirin li bajêr û xelk wilo rehetiyê itminan li cem millet çê bibe hewl bidin vegerin. Çareserî çi ye Mamosta Sadûn divê çi were kirin? Çareserî ما وەک ئەنجومانە نیشتمانی کورد وەک هێزی مافێ مرۆڤ گکاربن هەر یەک دریا خۆ de çi fişarê bikin li ser Tirkî vela ew desthelata rastaqînê çi li cem hêzê navdewletî ê xwedî bandor hundirê Sûrî û li ser Tirkî çi li cem Rûsya be wela li cem Amerîka be gikaribin fişarê li ser Tirkî bikin û wilo rê xweş bikin ge ev millet veger li ser milk û malê xwe û ji vê zehmetiya ge ana jiyan tê dikir ji vê zehmetiyê derkeve. Mamosta Sadûn dawên pirsiyar ji te jî dikim. Sala 2022 çi pêşbînî tê kirin ku guhartin di rewşa serêkaniyê û girê spî de çêve banga we hûn wekû xelkê serêkaniyê ji ev xelkên serêkaniyên ku niha di kampan de dijîn ji bo sînorek ji guhartina demografî re were danîn banga we ji wan re çi ye? û divê çi were kirin çi ji enekesê tê xwestin? Ez ê ji cem enekesê dest pê bikim bela millet giş berê xwe dide enekesê û ev jî ji mafê wan e û ev jî erkil ser enekesê û encûmanê dibe rola xwe aktivtir bikin
و دان وستندنا خوي هرمي وناف دولتي نه بکن او جی کاربن شارك لسر دا سلاطة تركي چه بكن و جيانك سيفيل دهندري و دورا سريك عني و گري سپيد بخلقاندن خلق كاربن وگرن سر ملكو مالي خو هيفيام هي بلا از ولو دل حزينم دسلا إدارة أمريكي نه وري اكتيف بو لروجاوای کردستانی و نونری وانهاتی و دانو استندنا به هر دو ام بیجن هر دو هیله کردیر چه انجمان چه پیا دردکه و وک مرا فهم دکه امریکا دخوازه رولا خو اکتیو بکل پیشیا روسی جبر في هاوي امالا ما هيفيا ما هي قصالاتي و صالا خيري بج تايبت دبرا سريك عني واغري سبير بلا بري روكي دروجا دورية أمريكي حتى چون گياشتن گندواري أبو راسين أبايا زيكنا لك بوزيتيف بو جملتي دورير بلا كتبوا نقلقي وزيكنا لك جهيلا تركي ربو فراكرنا دورا دبندستي تركي دي وفراتر نب وسينورك جير بيدانين و ادبيجم و امريكا جي رولك و بوزيتيف هبه و دورا روج هلاتي فريد حسب منطقة نفوذ أمريكية وخوشية جملتي و دورير تشيبك ودمين ديست انجمانان اجتماعي و ريخستني ما في مروبا رولا خو اكتيف بكن سالات ليدي